يا حيل منسي نحن نسمع لنا نسي زي سمعنا زلو قلنا بحدش اتي وصالس كن صبي حسن إيكا حقا بلو ده حدش سمعنا تيلها نعم أمين سكاجي حزا ود حدش حزامو حجي سمع اوكي سمعنا لها حجي يسمعك له حجي سمعك له حجي صباله اوكي صبا مو كوريجي بالماكس حجون انت شو حتى حكيتو قالو حي منسي حتى حتى سمعان مثلا دقيمو حتى كامو مساق حسابك وديها مثلا هذا حي منسي الله خرها حال من سيال الهرب انا غردن لنا وراغر اوكي دحن واتس اوت اتلا مثلا سوني لنا قالوت ايدكم على العلو حطوا انت ليكم دحن ثلاثه ميكس لزولا وخلها صنح عنه دحدش اوكي مايك عليك حزا اوكي تنقلو قاعد سلامة سخانكو بزحي دونجي اتيغن كافتي كلن غزارسو نعنا ونزاربنان ولا سمعنان شيء كان حتى كاينه كبر قشا انا حتى انتي مسيلك هاجري نمنتاي وزي ابت قلسي زنبره بفلاي اب حزباو غنبار زنبره بمرحنه دي ولا بلعلواي درجه نتسرعت قديف ووصيو نمنتاي ننحدو اب زخنناتو غجله وغيرو نتحساب كترنات زدلو زلو نمنتاي نتمنساي وين دما نتوصع خو زي قالو نعو خطر نفهم سلا زي قال دي توصع ني تهبرت سبس ولا انتايم زيات حطلته ما يكنا راح وصلوا خلاص يسمو حتى حتى لكم إلكم على العلو ريت حفظ نبدلكم ثلاثة حتى قبل يبلوك ماله اوكي عزة حزة ريد اوف غير القانون سمع الله هذا؟ هو اسمع له اوكي سلام كلهم قبل الساعة تحتمون كبر قاشة قد حمد حتى ناتي سايت غير كلن صبوا نيرو مالتي قدام مالتي نسها ابينا يدنبت عامو وي ابينا يودب ويني ابينا مكسات مسوخن كاتسرح مسمن كن كاتسرح نسها ابزر التي ابغبرتون كان مسمن كن كا ابركوت تقبر لها ابينا ترنافلا ابينا مكسات لها كلاي نزي ناي ጉዳይ ናይ ክስታይ አይቱ ድግፎን ያ መስለን እዚ ናይ ብሄራት በብ አውራጀን ወይ ከኒ ሰባት ክቃለሱ እንተ ተቃለሱ ንዓኻ ወይ ሕብረተሰብ ወይ ከም ሕብረተሰብ ሰብ ኤርትራውያን እንጀር እንታይ ጉዳት ኣለዎ ንዓኻ እንታይ ጉዳት ኮይኑ ይስምዓካ ዘሎ ሓደ ሰብ በቲ ደስ ዝበሎ ንኽቃለስ ሓደ ሰብ ንመሰሉ ዘይ ተቃለሰ ጥራይ ጉዳት ዘለዎ እምበር ንመሰሉ ዝቃለስ ዘሎ ኣካል ብደስ ዝበሎ ክቃለስ እንታይ ጉዳት የምጻልካ ማንያቱ ከምቲ ንስኻ ሓደ ሃገር ኮይና ክንሰረ ወይ በሓደ መንገዲ ክንከይድ ኣይንኽእልኒና ሰባት ከንመምስ ዝኣምኑ እዮም ሰርሑ ስለዚ ኣብዚ እንታይ ርድኢት ኣለካ ቀዳሚት እቲ ናትካ ማለት ኣበይ ትነጥፍ دحر كنين تي نايتو قدات كتنقرن دلير مالتي سو ما يكفر دك عبيت
دحان نخد ودحدش نابتن خلطحتين زلوا قريبا زلوا أنا قاتن ملس مو قالوا تعاك سبات لهم يتكون حفا بلو نابل تعاك سبات أوكي يا غني هلا حالتهم قدايم نور تقالس نادن قدامت ودباز نور قدايم تقالسي إن من تاي يوم بينهم تتقاقي ترمان مالتي لا بينهم ودابت فترو مزمن اسي زلو ودابتات زلو وان سلام تحايرهم كل زي فتونو زبل قداي مثلني هذا سلام تاني في القداي ساتم طيحهم يملسوا معناته انا بعد تقادل هاي انا مس كل حبرتسب كقالت يدلي سكندو سلازخونه خا ابينا ابنت ودابتا صنيحني ودابي ناي قالوت ناي قدم ناي جبهه زبل ودب زنبره فلطون زعبيني وي مجمرتا كم تقالاساي تلالو كله وي دمان كم ابا تلالو كله ودب قالو زي ايكوت كن ابو ولا انا ابالات باغمبار نبرون قالو كم بعد اي بي دي بي نبلو كم بعد ناي ودغ على ودغ مريم كالوتن نالو مايتي ذا مسرو أنا تناي منسي ودابي سحبني تناي لوط إيه هواري أزبال كات منسي مهانس لذا أما كم تناي منسي أتي كلا صار له ماي زي والكون أتي مرجز مالي وناتو صارم كان تبو قبرو ما عندي نعاي بتحجي أبزي فوت نجار هذه خمن لسن كزاربن قرب كشجراني حانت نجار جنتا يلا من البات كابتن عدقات من نبر كابتن قدايم زمن سي هي أوروب تايمي يقول لهم من سنة عادي يقول لهم من تراجع حتى يومي بيشالو بتنايتي قدامي قال سي كم ذيكركم من هذا بلا باعتقاد لا ينام مانقول من سي فوت أورنا يسرعة كايدا بسونكو زمت تفاتير زلوا أمانقون أنا أمانقوتي عبين إشتلين تفاتير زلوا هقافات وحد حد من الرسام نعو دمبريهم ويس قال أتحاسب أصل زلهم يعيدونهم عاجد أقولني بسم كنت كيسي كنت نقفال صباح نقو سمع كايو صباح نقو كدفر خامة زبل زرعة سمع خام عليك أنا جين تايز بالبرقة لاني أصدرها ويبدأها ويواتكاسي مدفارقات مكايو لحوار يا سيد رابط كان حوخان اشتحوخان ليكا ويقول لاركا مسخا غاچو مسخا خدافافر ባህሪያው ነገር እንድትወስዶ ኾንካ ኣብቲ ቃልሲ ከዓ ዘሎ መንእሰይ مسخا ክጋራጮ ከም ዝኽእል ክትኣምን ትክእል ኣለካ እንታይ ደኣ مسخا ከም ዓቢን ከም ተመክሮ ዘለካን ናይ ምጽዋር ባህሪ ኣማ ዓቢልካ ንሱ ከዓ ክጻወር ከም ዘሎ እጃምካ ከተበርክት ከም ዘለካ ኣሚንካ ትኸይድ ማለት እዩ ንሱ ኣሚነ ስለ ዝኸይድ ከኣነ ንኹሉ ነገራት ዝበሃል ነገር ኣግምት እቶን ኣነ ምስ መንእሰይ ቀለሳለኹ ማለት እዩ ዳርጋ ኢና ኣብዚ ምዝናይ መንእሰይ ወይ ምዝናይ ስምረ ዘሎ ውዳቤ ዳርጋ 99 መንእሰይ እዩ ንጣር ግን ካብ ገዳይም ኣለዎ ከማይ ዝኣምሰሉ ኣው ኣትና ንቃልሳላ ማለት እዩ ናይቶም ካልኦ ስለምንታይ ናብ ኣቶም ስለምንታይ ከምኡ ዓይነት ውዳቤታትና ካልኦ ዘለዉ ሓበሩ ዝብል ጉዳይ ግን ኣነ ክምልሳ ፀግመኒያ ምክንያቱ ቅርብ ዝበለ ምሳኣቶም ክሳብ የብለይን እውን ኮንታክት የብለይ ሓደ ዕድመታት ዝቀረበለይ ጉዳይ ነይሩ ስለዚ ዝቐበልኮ ነቲ ዝሓለፈ ጉዳይ ኣነ ብቲ ሓድሽ መንእሰይ ኣብቲ ሓድሽ ሓሳብ ዝመፅእ ዘሎ እቲ ናይ ለውጡ እቲ መንእሰይ ስለ ዝኣመንኩ በቃ ሓንጎለይቲ ዝነበረ ትሕልፍ ነገር ኣወጊደ ምስቲ መንእሰይ ተደጋጊፈ ተሓናጊረ ዝኸይድ ኣለኒ ኢለ ምስ መንእሰይ ቀልሳ ኣለኹ ማለት ሕጂ ናታቶም መርገፂ ስለምንታይ ከምኡ መሪፆም قرب نعي من ملاسخ تشجرنيها طلق إلى ثلاثة فلت أمبر أي تفلتوني رأي أي حندقون أنا ولا تزقرب لك من ذكاء هذا الخو نعم سانا قديمي لهم ثلاث فلتوني مسانا لهم عدو من نيرو جنايد لين أنا تقبل كون ثلاثة تقبل كوتي من السؤال وش تتمنى سيك كم عبيتنا أبطاتنا ياتنا وش تأكل من تمنى سيك نحجز هذا أمبر نبين خا سافك إركام خارون عن ثلاثة تقبل كو نتي ما قدنا ناساتهم قديفة نزي حدش وعي منسي يقعد على خم القط معك نقدر ما قدي زدا
دحرواي ابصاي وي حاونا انا ابال سمرتي اتقدماي كامتو ينجلص نيره ابال من ذي ابال سمرت وي ماني منقسقاس من سيات سمرت منقسقاس من سيات دحرت هاجر مسوم يزلخو مالتي ابال سمرتي اب سمرت نطف كاري اتنا بهرات كالوتن زوباتات ويا ورجا وداوي ዝብል ጉዳይ አይተወደብ አይብሎን ያኔ አይተወደብ ሰማሁ ወደብ አለው ብዝመስለ ወደብ አለው ግን አይና ይዘርብህ ዝብል ሓደ ጉዳይ ክረእ ዘሎ ነገር ካልኣይ ክትወደብ ኮለኻ ንኣብነት ኣብ ቀረባ ግዜ ንሕሪና ኮይና ኣጋዝያን ኢና ንረእሞ ኣጋዝያን እንታይ ይብላሉ ቅሳሳ ኣጋዝያን ንሕሪና ኮይና ከም ኣጋዝያን እንታይ ዝብል መርገፅ ኣለዎ ኣነ ናይ ሓደ ሃይማኖት እየ ናይ ወዲ ኸበሳ ክርስቲያን እየ ትግራይ ትግርኛ እየ ኦርቶዶክስ እየ ላ ኸይንሻ ላ ካቶሊክ ነሰላማን ካኻት ቶታል ዝትማለ ስመራ ተወሰደ ስጉምቲ ببيت مرتناي آخرها طلع عليه أو هاي تعرف أنت عند مجلس إيه ماوسيم نتبع العلم توصل سقمتي أنت عينتي زربا أنت زريوه أنت تخيل ذو النجارات كم في حيوانات أو الدابخة عد خطونا خيله كم ذكر كان نسخة لعلو كله لو حورة تسوي لولاو هايمانوت كونك خطقرم كترم فتان تهاجرناتي انا بينا تخالق جن انا بزبار كله يخنبر الله ويل كان يحتاج بلا كونك عماتيخا السلام عليكم كسانا كندي عندي اميتكا عماتيخا بير كونك وين انا زقمت الله انا زنبر الله بير زعدناتي ازل نحي ابيرا حتى خاقيكا تبيرا حتى خا بوطع خم قراتا كنت عقاتي بد ويتي شغل كوين زلو أبى تحساس بها قنت لك أبى تحساس بها تهاجر أنا تجرينيا خويني ناي تهاجر سناتي ناي تجرينيا إلى نحي أميت إيه ناي تجرينيا كون على المرقط من ترى حيزة أنا قبل علتهم كالوت عمس في السماء له بدل اللي قبر عمله هاجر وين أكون كون بلا ماله هاجر يقول كون بلا ماله حجزي عدي قبر له دي ما نيرد عنده لا تزلت أقام لا تزبنا ذا الوسعة كنا كفاية خلنا نزبل حتى نحن كنا خينا كنا كفاية كونس حدا هلكا وندوك تبلاي تخلنا ثلاثي بيراوض على ده والله أنا حوارك أسجن إيمان هاي ما نوتروض على ده والله لحوارك القلف كتفتن قال لك أنا دو كل تخبرتاتنا تأمنتاتنا زبها السرعات زي درميسو سيرو تمقاميا هاجراو مقاميا سيرو منادو أب هايمانو أتوكا أكبرتات إمداد أتوكا أبايتو خا أتوكا يلون بايتو يلون الحق ندابا أنا محبة سمناكو زبان حقي نعخان حبيتي لك أنا زبان حقي ترى الكاني خلق لك تفسلكاني صمود بعراية قديد خيط رأيت بكبار نبرة الديمقراطية بأيامه حجي قوموا زي كونس لهم قولي حلكاني حلكان متهررام مكتالي ذلو مش تزاري كاني قولي حلكاني الكالو بأصل له لكن زخني اتي زنبره هاجراو مقاميا اتي ملينا زخن حلاقاتنا زخني حيال بهنا امتاتنا سرعات زي سلازبالاشون سلسوروني وصع لنا ناي كبرتات ناي امنتات حافشاو هاجراوي وصع حزباو وصع بدل علنا تبتن حبرتسب علنا كل جين ابي زملس ሃይማኖት ንበሎ ሕቶ ብሄር ንበሎ ሕቶ ራጃ ንበሎ ሕቶ ውልቀሰብ እውን ከይተረፈ ኣብቲ ህላወ ናይቲ ሕብረተን ናይቲ ሃገርን ፅባሕ ዝምለስ እዩ ንበይንኻ ብሃይማኖት ወዲካ ንሕብካ ካልእ ሃይማኖት ክመፅካ ኣይከልን ንሕፀገም ኣጋጢሙ ከሆነ ሕድሕድካ ትዛበጭኻ ማለት እዩ ስለዚ እቲ ዝሓሸ ዝርብሕ ነገር ዝበሃል እንተሊቱ ኮይኑ كل وضع مخانو كل بدل مخانو امينكا بحبار تقارسو لو بايتا ختفتر كتقلالك
ልዕሊ ኩሉ ከዓ ንስኻ ልዕሊ ኩሉ ምዃንካ ክትገልጽ ኣይትፈትን ኣብ ልዕልቶም ካልኦት ዕቐት እዩ ኣብ ልዕልቶም ካልኦት በደል ኢኻ ትፍጽም ዘለኻ እዩ ዘለኻኒ ኣነ እዚ ልዕልኻ ሃገር ክኸውን ተፈቲነ ኪኖ ጃህራን ኪኖ ፈኸራን ሓሊፈ ካልእ ነገር ኣይኮነን እንድዩ ግን ልዕልኻ ምዃነይ ክንየት የብለኝ ከማኻ ሃገራዊ ምዃነይ ንስኻ ከዓ ከመይ ሃገራዊ ምዃንካ ክልቴና ኣብቲ ሃገር ማዕረ መሰል ከም ዘለና ክንኣምን ኣለና ዜጋታት ናይቲ ሃገር ምዃና ክልቴና ክንኣምን ክንከባበር ክንክእል ኣለና ተዘይኮነ ግን እስኪ ንስኻ ኣብ ሃገር እዚኣ ኢልካ ፈራርሓካ ተፈቲነ ግን የፈራርሓካ እዩ ዘሎ ትስርዓካ እንታይ ዝገብር ዘሎ የፈራርሕ ዘለኩ እስኪ ኣብዛ ኣነ ዘይባረኩልካ ጉዳይ ትገብር ስለምንታይ ወፅዓኻ ተሓትት ስለምንታይ ዝረሃፅካዮ ኣይተረክበንን ኣነ ክእምተልካ ኣለኒ ብናተይ ተሓሳስባት ከይድ ኣለካ ብናተይ ርድኢት ክትጓዓዝ ኣለካ እሺ ኢልካ ተልካ ትከላኸል ኣይትሕሰብ ዝብል ስርዓት እዩ ዘለና ስለዚ ስኻ ከዓ ወይ ኣነ ብልዕልኻ ንስኻ ብልዕለኝ ከምኡ ዓይነት ምፍኻርን ወይ ፀብለታን እንድሒ ናይ ከምኡ ዓይነት ሃዲዳትን ኣተሓሳስባትን ተንቂልና ንክልቴና ከረኣዳእና ኣይክእልን ነቲ ሃገርካ ሃገር ገብራ ኣይክእልን እየ ዝብል ዘለኹ ኣነ ማለት እዩ ስለዚ ከምኡ ዓይነት ንቁልታት ኣሎ ብጭቡጥ ኣብዚ ደንበ ተቃውሞ እዚ ነቂሉ ዘሎ ዝግበር ዘሎ ጉዳይ ኣዝዩ ኣሰካፊ እዩ ኣዝዩ ሓደገኛ እዩ ንዘለና ሽግር ዘጋድድ ዳኣ እምበር ዘመሓይሽን ዘሕሽን እውን ኣይኮነን ኣውራጃ በውረጃ ልካ ከተብል ሕፈጢንካ ንገዛርሱ እውን ኣብ ልዕሊ ካልእ ኣውረጃ እንታይ ተሓሳስባኻ ታሃልካ ኣውራጃ እኮ ኣለዎ ታሃልኮ ከዓ ምስኻ መፋርቕትኻ በዓል ብርኪ እዩ ናብ ከምኡ ዓይነት ጭርጨር ዓብረ ተኸይናኻ ክንዕወት ንኽእል ዶ ቅድሚ ሕጂ እንኮ ተፈቲኑ እኮ ይበካ እኮ ኣለኹ ኣብቲ ቀዳማይ ቃልሲ ናብቲ ስብሳታት ዝነበረሉ እዚ በና ክፍልታት ዝበሃሉ ዝነበሩ ሰውራ ተሓየ እተን ክፍልታት በብዞቦን ዝቀለሳ ነይረን በብውራጀን ዝቀለሳ ነይረን ወዲ ሰምሃር ንሰምሃር ወዲ ሰምሃር እዩ ዝመርሓ ደቂ ሰምሃር ሕዩ ጥራሕ ናይ ኮለጉዛይ እንተኢልና ወዲ ኮለጉዛይ ደቂ ኮለጉዛይ ማለት ውድብ ዘለዎ ማለት እዩ ኣብቲ ሓይሊ ኣብ ባርካ ተኸይና ደቂ ባርካ ጥራሕም ዘለዉ ሰሓል ተኸይና ደቂ ሰሓል ጥራሕም ነይሮም يعوجوا نفس صورة تقييم ولا هالكاني أي طعمه ويانا على فتينا من يمي هتقرأ ودابا كيرو نورا جانا كلنا لهم تقاليسهم فتينا ما كيمي سأل أنا عمد ميزوا خنتا جيرو أتيب وتم قدي فلو دو كبلي لتصبيوا ريا ما تكون تكمل توات أمس رأيو هو ده زبل جنبار فكيرو بحبار مش كلن ودبات المكسرات وضعات زنبر ودبات حابيرهم بحبار مكلاس عوتنا نملا إثيوبيا لهم كا أتحسسوا قيرهم كا تناتهم دي بوليتيكا استراتيجي ناتهم قيرهم بحبار كم زقالسو زبل ود بفكيرهم بحبار كم تقاليس لذي نتهاجر انت تتقم خل فوتون ነገር ፈሸል ካሉ ፈቲናው ዘይተዓወተሉ እንዳርአኻ ከለኻ ንስኻ እንደገና حالي ما ترجع في الحالات القديمة نبتي تسعر كان نبتي زودقك نبتي نب حركة زودقك تملك تناول نحن أتولي خافنك معاي تاجمي كله أما في كمر قص ناتي أي كبولن كون عاي كونه كون حسب كعوتني دخل نقدر وناي كونه إذا حاش ودابه رديت إن حوار حسب حسكا تدخل الفتر زبلت أي زبل أنا ردي زلني لكل جيل بهيمانوت كأفا في راح زان برازيل هاجر تعد ناتي أزبل تحساسات يقول جراج تراجع حيزقونه أزيو أسكاف زقونه قداجين كمير كهاجر السرح عادي تقرينيا عادي أرتركوس راح عادي زي عندي هاجر زي عندي حلو كاسي تخيل خنا بيخيل نبي أصبح فوق نبي كورس كاتو الدربية ود مندي دوس ما تنسى حزب النقط شعب سخاسر كاتري في أبتيلي مايت خبز سرعة كن سخاتي تبلس مالك إني خبز قبل كونك زينة تهاجر حل النقيتو لابز خف أنا يتألمات مرح حتى حساس بطرح حزب أنا ضعمت مايت الذي هذا قوم ظلوا مايك فري ملسي خوم تساقبر
ተዘጋጊኻ ዳግማይ ተሓተም ትኽእል ኢኻ ማማይ ፍሪ اوكي اه فقرة هذا بقى حزة حزة لا اوكي اوتي يغني لنا هاجري تسمعنا انت اللي ما حدا بلني انت تاني كاخ ابياك يكون حجي ناس تمليس الله هذا تسمع الله هذا سمعنا الله هذا اوكي حراي هو تاني كابيانا عندنا كلنا الله خذ يسمع الله خذ انا سي اذا حجي كتملس الله صنح خاص كم قال حتى كادل من تختبرها لنا مالته ዝኾነ ኤርትራውሲ ከከም ድላይ ተወዲ ብቃለስ ፀገም የብሉን ዛዕባ ክትምህረና ፀኒሕካ ማለት እዩ እዚ ብሄራዊ ኣወዳድባ ወይ እዚ ሃይማኖት ኣወዳድባ ኣብ ኣምቱ ድባት ዘሎ ብሳይንሳዊ መግለፂኡ ኣነ ክሪኦ ከለኹ ብሄራዊ ምንቅስቃስ ኢለን ኣብ ኤርትራ ሓደ ብሄር ዝፀቕጠንሉ እየ ኣነ ብረዳይ ካልእ እውን ሃይማኖታዊ እንተኮይኑ እውን ኣብ ኤርትራ ሓደ ሃይማኖት ዝፀቕጠንሎ ንዕኡ እየ ዝቃለስ ዘለኹ እዩ እቲ ትርጉም ናይቲ ብሄራዊ ወዳድባ ብፍላይ ስለዚ ሕቶይ እንታይ እዩ ኣብ ኤርትራ ብሄራዊ ፀቕጠት ኣሎ ድዩ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ንሓደ ብሄር ዝውክል እዩ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ንሓደ ሃይማኖት ዝውክል እዩ ንሱ ጥራሕ ዘይኮነስ ዝውክሎም እንተኮይኑ ከዓ እዞም ሃይማኖታት እዚኣቶም ወይ እዞም እዚ ብሄር ዝበሃል ተጠቃሚ ናይቲ ስርዓት ኮይኑ ምስ ስርዓት ጠጠው ኢሉ ኣንጻር ካልኦት ብሄራት ይቃለስ ኣሎ ድዩ ስለዚ እቲ ብሄራዊ ምንቅስቃስ ክበሃል እንከሎ ኢልካ ንመሰል ኣይኮነን مثلا أنا زقطك بهر كله زقطك هيمانات كأخله أب إرترا زقطك هيمانات وزقطك بهر بخوم زقلت منجستي اللودي برتع مالته بإيفيدنس زي أتحنتيا كلايتي كابرستي أما ترى شاس لذا أتهو أصدق يسمع أخوان من أربعة كابرست توصية تطعو كتب لنا تخلي خام حدار مالته كلايتي نحنا نسرع زي نزمركا وسرع زي كانوا دق أنت خوينا حدا الله تأمر زي منجس زي خير أنت خوينو بوش تطرح يزقير اتناي دقة تقامي دقة فيه supplement تطرح يزقبر مبر وساني كنا زبل حدا ترد الله أب إرتراويان تقامتن دليت فتح نزي نسخة خميتريو ودي الله يغني الله من ها برجع تلك عاد حزامي قال يتحطه وخلص له يندخ حكي يلا الله هذا يا الله ما الله اوكي حترى بالك تتفاعل اوكي يا كبر حاول انت حتى لرجعت من كفات كمل ديسكان يرجع نزيا هاجر باوراجهم كينهم تقاليشهم حقم زمطه انتي لفحك هذا لهم ابزو وراجازي باز نيرد ابزو وراجازي متففا نيرد سب باوراجو تحبينو بدك وراجهم تتعقب تتقالسو انتي الشكر زلو انتي اتي زفره زلو دسق زلو انتي نيوخ تقلص لي انا زياده دللهم عادي حراي الله هذا الله هذا فقرة هاجر أدمي أوكي سلام إدريس باغوني حراي أبزا أنا إدريس بلا تحطوا على خمل إسكان لها وطعنا حدا بهير وطعنا حدا هيمانوت وطع نايول قصر راح يكون قلب تهاجر وطعنا يملا
ሕብረተሰብ ናይ ኩሉ እምነታት ናይ ኩሉ ብሄራት ናይ ኩሉ ውራጃ ናይ መላእ ሕብረተሰብ ኤርትራ ጥራሕ ዘሎቲ ይወፃ ምክንያቱ እዚ ስርዓት እዚ ናይ ማንም ብሄር ናይ ማንም እምነት ናይ ማንም አውራጃ ወኪል አይኮነን ንማንም ዘገድፍ አይኮነን ከም ታረቀ ዝበሎ እንታይ ይሎ ታረቀ ተርፍ ከሎ ነዛ አመነ ነዛ አመነ ንመን ዝገድፍ ንኹሉ ብገደል ተጽድፍ ናይ ስርዓት መዚ መርገጺ እማን ኣይትእመን ንኹሉ ብሓባር ይደጥፍ ወላ አማኒ ይኾንካ አጋልጋሊ ይኾንካ ጸኒሕካ ኣይገድፈካኒ ስለዚ ብሄረይ ተወፂ አምባ ብሄረይ ክውደብ ኣለኒ ሕቶ ብሄር ናይ ቤና ጥራሕ ዝደለካ ኣብቲ ሃገር ንሕና ተኮይና ናይ መላእ ሕብረተሰብ ንሕዮ ኮይኑ ናይ ቤናኻ ሕቶ ንቤናኻ ስለምንታይ ጥራሕ ዝረኣየካ ትብል ጉዳይ እዚኣ ሕቶ ናይ ኩልና እያ ስለዚ ሕብረተሰብ ሙሉእ ንሕና ኣብቲ ቃልሲ ነቒልሉ ኮይኑ ቃልስኻ ናይ ሓባር ክትገብሮ ጥራሕ እዩ ዘለካ ዝበለጠ ነገር ከምኡ እዩ ተዓወትካ ኣብኡ እዩ ኣብቲ ሕብረ ብሄራዊ ኣሰላልፋ ዝያዳ ውህደት ሓይሊ ዝፍጠር ዳ እምበር እንድሒ ኣብ ውልቅኻ ኣብ ውልቃዊ ብሄርካ ወይ ውልቃዊ ረጃ ውዳብ እንተደኣ ኮይኑ እቲ ናይ ሓባር ፀጋ ክትረኽቦ ዝግባእካ ነገር ኣይተርክብን ኢኻ እዚ ወፃ እዚ ናይ መላእ ሕብረተሰብ ናይ መላእ ሃገር እንተደኣ ኢልና ኣብ ኩሉ እምነታት ኣትዩ ዝዕኑ ማን ንሪኦ ኣለና ነሰላማይ ገደፈ ንክርስትያናይ ገደፈ ንወዲ ቆላይ ገደፈ ንወዲ ኸበሳይ ገደፈ ትግረታይ ገደፈ ትግርኛ ገደፈ ሰዋይ ገደፈ ዓፋራይ ገደፈ ንኹሉ ብሓባር ተሻቅጡ ዘሎ ስርዓት እዚ እቲ ፖሊስ እቲ ሃገር ዘሎ ኣዕናዊ ንመላእ ናይቲ ሕብረተሰብ ዝዕኒ ሕጊ እንዳባ ዝዕነ ወይ እምነታትን ክብርታት ናይቲ ሃገር ሕላገት ናይቲ ሃገር ዘብረሰ እዩ ብዓብዪ ከዓ ነቲ ሕብረተሰብ ኤርትራ ኩሉ እምነታትን ብሄራትን ብሓባር ኮይኑ ዋጋ ረዚን ዋጋ ከፊሉ ዘረጋገፆ ሃገራዊ ናፅነትን ሃገራዊ መንነትን ኣይነ ዓዲ ንዓውዲ ዝገበረ ጉጅለ ወይ ጃንዳ እዩ ወይ ስነ ሓሳብ እዩ ስለዚ ኣብቲ ሃገር ዘሎ ስነ ሓሳብ ናይ ማንም ወኪል ኣይኮነን ንማንም ኣይመስልን እዩ ንኩሉ ካብ ብማዕረ እዩ ዝረግፅ እንተደኣ ኮይኑ ከምታ ቅድሚ ሕጂ ዝነበረት ናይ ሓባር ኣገባብ ቃልሲ ክትኽተል ትግደድ ኢኻ ንርአዮ እዚ ስርዓት እዚ ዝያዳ ኣበና ዋላ ትሕቶ ክምለሰና ንሕደል ኢና ኮይና ስርዓት እዚ ኣበና እዩ ዝያዳ ኣትኪሩ መጥቃዕቲ ዝፍፅም ዘሎ ኣብተን ብሄራዊ ውዳበ ዘለዎን ዶ ዝያዳ ወይስ ኣብተን ሕብረ ብሄራዊ ዝኾኑ ቋማ ዘለዎን ኣብቲ ሃይማኖታዊ ውዳበ ዘለዎ ድዩ ዝያዳ ዘጥቅዕ ወይስ ኣብቲ እቲ ሓናፈፀ ተሓሳስባን ኣወዳድባን ዘለዎን ውዳቤታት እዩ ዝያዳ መጥቃዕቲ ዝፍፅም እንተሪእና ተኮይና እቲ ዝያዳ ዘጥቅዖ ምክንያቱ እቲ ብሄር ንሕዮ ኮይኑ እቲ ካልእ ሕብረተሰብ ኣይፅጉዐን እዩ ንኣብነት ትግርኛ እንተኢልና ትግርኛ ንበይ ንሕቶ ወዲቡ እቲ ክራት ክስዕቦ ይክእል ምክንያቱ ናተይ እጀታይ ናይ ትግርኛ ጥራሕ ውዳቤ እዚ ትግረታይ ትቐርብን ኢኻ ብንዓምራይ ትመፅን ኢኻ ናብዚ ናራይ ኣለኻን ኩናማይ ኣለኻን ሳሆይ ኣለኻን ዓፋር ኣለኻን ቢለን ኣለኻን ኢልካ ንኩሉ ሰጊብካዮ ምክላት ክድ ይብለካ ኣይቀርበካ ንስኻ ቤን ይኸውን ማለት እዩ ሓገዝ ካብቲ ሕብረተሰብ ካብ ሓደ ግዙፍ ሕብረተሰብ ተነፅሎ ፈጢርካ ኣለኻ ማለት እዩ በቲ ካልእ ከባቢ ከድካ ስራሕ በቲ ካልእ ብሄር ዘለዎ ከድካ ክሰርሕ ኣይትኽእልን ኢኻ ማለት እዩ እስኪ በትሕና ተንቀሳቐስ ነይራሲ ናይ ትግርኛ ጥራሕ ተዝኸውን ነይሩስ ቤን ጌርካ ክንኸበሳ ከዲብናቱ ናይ ትግርኛ ዘለዎ ቦታ እቲ ካልእ ብሄር እቲ ካልእ ከባቢ ትውክል ኢኻ ቤን ተሓልፍ መን ይሓግዘካ ብባርካ ንሕመፅ ኢኻ ብሳሓል ንሕመፅ ኢኻ ብደንገ ንሕመፅ ኢኻ ብካልእ መፅ ኢኻሲ መን ይሕልፈካ መን ይሓግዝካ መሳልል ኮይኑ ናብቲ ማእኸል ክትበፅሖ ዘለካ ኣብቲ ታርጌትካ ንክትበፅሕሲ መን እዩ ዝሕግዘካ ነቲ ካልእ ተዘይኽቢርካዮ ነቲ ካልእ ተዘይሓቂፍካዮ ነቲ ካልእ ማእከል ዝገበረ ናይ ሓባር ዓውዲ ቃልሲ ተዘይፈቂድካ ነፃል እንተኮይኑ ኣሰላልፈኻ ፖለቲካዊ መርገፂ ኢኻ ንስኻ እውን ክትንፀል ምዃንካ ትፈልጥ ትክእል ኣለካ
أوراجاو الداوين تجر كون بالتماسا مالتي قالت يخا سيلكا كون كان سنبالي كون كم سيلكا تميلكا أوراجا تعلم تخلى أوراجا أوراجا الحديث كل كان عديته كلن حقنكا أتحابركن ودمني خمسة أوراجا أنت خم تقبل صحن كبرت إني أنصاري خمسة براجا تنقص أصلي خمرتك كاي ترقص قبل كاي دوبي كاي تحلف قبل كاي حجزونا قبل كاي لا أنا بدلاي فتحي أنا تحجزون لكم الكاري خد حرقة توات أنتم تقولون تذكرون الكاخي فتوات أو تلون كتفارع حمالتي تعملتي خمالتي لحراي عملتي خطأ تقولتي خطأ مالتي تهاري معامسو سلازي انت انا بزلنا الحبرات زم ولا تقال خصاته وانت اخوينو توصعنا يملا حبرات مخان امن اتي بوليتيكاوي نخل معكل زغبره نخل حبرات زحقف خونا له ابصبيب اتحسبا ابصبيب بوليتيكاو سلالفا زندله اغباب قاس تختل يبلكان كم تجر كتر تعود كاب زلخا شكل قطيفكا تغالاغل تخل امبر ابصبي بهراون هيمنتاون ويا ورجاون واسلال فال حتى تقيم تاجين لتشجره هاجر زلخ تفتح يتخلينا لا تزلو بتلقان زلو سرعات كا زياده عدل غيزي دخا تبو زلخا مالتي مغنياتو نصب تفلل لي كاي نبر اتحادنا زي مهلاوي كبره تريناكو تمالنا يتحايل نبرلو تاجر ولي جبا كم يجري بتاتينوا كم يجري او اشتاتيو من ابلاش الله زياده خي مستفانا چره جبا خي زياده نينا ايو اتقي عند حيلنا تخينا خن رئيس رايو نتم حبر بهراو دخل قاما زنبرم ودبا ديم زياده تحريمم ويس እቶም ደቂ ከባብን ወይ ካል ብሄራዊ ጸሎት ዝሓዙ ማኒ ማእዝን ዝሓዙ እዮም ዝያዳ ተሃሪሞም أبي زيارة متقعت غير انترينا ردنا قلت تحلف تاريخ دموسكرة قدامي مالتي الذي إذا قمت بمقطعه مصورة زي برزلو كون قبول نقرات هيكون قبل يدلي مصورته أسالة الفنا حارب على حارب زي وات أو حارب على حارب قبل التنس زيري إذا رستي إرسات البحر ناي كلهم دك أمخانو كأمن له إذا تقال في دلائل حرب دلائل وتزي خلاله نزي أزي أمين جن يعمل صالو قبل عند خالد أنا زيارة الله معي ولا بقبري تفرح جن صراحة كنت أقبل ساعة تمشي خطأ أقبل صراحة نقول استعجارك تقرين يوم متعود صراحة كنت أقبل أنا إذا حرم زي أنت إيه اللي صراحة كنا تنكر وهم كلا عندي خول تحاول خذ خون نتينا تقولنا ردي كم ده أسباب عمر عدم ساعته هقدف هذا دخل تقولني ساعات كملات نبرة خملوي كالوت وردبات كالوت حيلات نخاهلو حبرة الفاون نخاهلو كالوت شعرات حيل نخاهلو زي فطرة سبب بايتا سافن يتقيمون لون عرضة عشان نسمعكو با تقالي نانتي أنا من داي كالوت عندور بحالكو أقاتي من هرينا كنا أنت أقدر صباحا نقول ذهاجر كتأفيا حال خوينو ذهاجر دولا كيما هو كتأفي خيلي سلذي كالوت شعرات حيل أنت اللي تخويني عادة زقبرن سفرحن كم دلله خي زي كل فنتر زي كل لنا كنزارة كلنا أبتو أنتي تغير لو ممكن التعاسل تكون زبالنا يوم سبعة ونادو ساعات مخرجة بسترت ركب في الزخنة لومي ترديهم با شو آخر دي تاني بران شو ولا سؤال لي بران زيمت يا حلنا حسنا نقول له الذي حال بير تخينو كم دل بدلنا أو رجع تخين خا كيد خينو كتا ورجع حالفني أقول لك ذا يمون أقول لك ذا تودي نقول لك ذا نحكي وادي حلو هقرف نحب سرايا اللي يخينو أو حماسين اللي يخينو أبدين كلا اللي أكله إرتار اللي حلو يخينو هقرف سي تاعك قبل تخل أبدا ورجع كنت أنت راح كودي هاف كتب المالدي ما نتوت خلوا ورجع كون أي تخينها حزب هاي كونن
فرق جنخا تقال سايت خلنا فرق جنخا توحصو حرنت ويناصنت وي سلام ጭራሽ የለም አንተው ከይለ ደርግዚ ነታ ወራድባናይ ህወሓት ነበረት መዝሚዙ ዋ ነታ ትግራይ ዓለም ዘለም ዚአቶም በቃ خلاص ኢሉ ነታ ትግራይ ግድፋ ቢልዋ ካቢያ አይ ሓልፍ ነሚሉን ዓመል ይፏ ነታ ትግራይ ዝድሕሩ ህወሓት ግን አተሓሳስቦም ቀይሮ ንስኹም ዝዕውቶም ስለዝፈለጡ ጸላኢ كتأفل أنت رأخينه نسونا تحساسون كدفن كقبر أنت رأخينه كم لا إثيوبيا خلق جسالو سوم سنة كله بتوقينهم نزي أصل هذا سؤال الله قلت إيفهم تي ناتهم political strategy كأيرا مس كلهم ودبات ذتوها هذه نحاول جنبار فكرهم إيه هو ده جذبات أميرهم بحوار تقاليسه بر أرامو بينو تهدم بينا هودي بينو بابينو كيف ليرو عفار بينو تبابينا هم كلاس كيف كبزي عوس اللي زرع سلز قمقمه واقام سلز أخبره نحافر كيف كبزي عوت حلقات أمريكا سفير حقراو ديمقراطية جنبار في الفطار كبزي عوت أمينو أجاوب قرصو أيرو ميلو أير خا لا تقرص خير ومعك لدرجة خا حسب نحوارن كبت هاجر عليه ومعك ولا بتحساس هو ملي وده زي تقبره بأكل جن عليه وهكي هاجر مالك الذي ذو رجاء ودابين بعلو كم ذي عينته مكر حلي فيه حجون كون تحاسب على خانك نايكن قالوا تحاجه زايد لين هتبل نتن قالوا تحاجه دلو يكون كان مالتي اقاط ما خوين انت تعود فساخه نتسرع على قاط ما خوين توديك ايو اصلا قال لا جن بلمو سريال ياكل غدا حماسين دي ويغاش فار كذا لا تغدا تعوتت له فاحنا كنت اخذ قبرنا تنقالت أنا إذا أموت كلكن أنا ببارك كلكن كتنبر على كل كتبليني خامالتي ساكني أخاف تحاوت كون دخل الذي تزحاشة وحسن قرات بس كله تواهيدك تسامعي كان كتقالس تسبلت أنا قري كاله أفتادري اسمه داتا زبلك يا دخلتي بحانسا المال له غريتها أنت وش تهاجرت راح لو تخمس دخلت خالد إنك قبر هاي كلني خالص توقتاتي ويما عبد راح خون نعم قبرين فرغان بري كل يوم قبرين تمال على تيمي نابنت قبل حدا فقال سنة ترينا تقولنا التصورات برقا خوين نتي ابن جاعد انا برحايلي صوت القبر كله خواقه خلو كدخمه خلو بيت ابن جاع وتهدراون بوليتيكاون سنة امراون وطبعا عنوة كوردو خلو انت وش تهاجرنا برحبة تسويت هذب خا توديبو التصورات خاي ودق لا تسرعتا كوشتو اوش توديبو ما يفداين سرحنا غبري مصنعتنا غبر نتصورون دا مدبي كلت يوم بدغن وشتن كوينم قرقيرم نسرعت يغمو كنزي تغبر تخيلها كوشتا هاجر طرح لو تخملص زخل نحنا حنت نغبر اكل مبالغين انا بوغني نفس سعرات ياخذ لي زخل معناته نخايت قالس بغبري كتوسن زي مدلايا بخلنا تعدد له دربي خلو من عبد يلو من يتبع على ذلك أرجع تبقى وإذا أرجع ساعة كم كان تكبرين فرقة نسخة بدقة خونكا كم تقدموا تأييدات كنا بطاقة تقبرو كم يركض توديبكا تعدد له خاء مسخة أساسيرو إتا نايك ألسي في حسوي لما هاني زنجي أكلتي كم تمر على أم كلتيها بختيج أفا حسكا نتسرعاتكم تقرقرون كتقبر تسلا على كامبر تعدت راح يقول لك قبر دخل بر أنا خقبر هاي كليني أنس كملت راح يدخل حساب وي ما تري على اللي كان حضرك بالفتينكا ناي سوري تعادل لمبر بلس يا ذيا كابعية خام هدام قريب حسب أنا مالتي كم ناتي مرقصي أنا خقبر يخيله إزبط أنا خازيارة عدلنا تعرف خيبر له كودب أنا بدقة خوينا تسرعات كفالهم لأني تبدقة له عدي بدقة غير مسيحة لا عدن كباوة عدن بمقتاو مسوشت له أنا جيت ورادي بحبر كسرح كم دخل
كراغص للني نسو خا ناتي نقولو تبغسو مسرع زياده خا عي يخيليو نعيون كملا عليك كم زلو بايتا فطرولو كلكنا نتملالا خا نتسرعات قرقيرنا خمدناي تاجبال ما حقومان مودشان تايمز بحال كم عينتي كم ديناي مقدقاطناي محرشا ወይ ጨዋርኩም ዓይነት ይናሉ ስለና ማይ ተቃልሲ ስለዚህ ካብዕየ ገዛኻ ምህዳም የጋድሪስ ተተጋጌ ሶሪ አባላ ይገብርን ፈረቃን ዝብል አነ ዚያራ ተደገዘሎ ክገብር ግን ክውስን አሎ ታሙሳና ዘላ ተጉዳ ክውስን አለዎ ሎሚ ጊዜ አነ ሎሚ ክገብር ኺለ ዕድል አለኒ ሕጂ بزخون خل مجدي نتوش إذا الله مسوت أساسيره حانت مرقص عدي مريتين ترى على خيوة أبي أخونا خك على سالن خك فحالن في عيلو كوسن خلاله تبعت كتلو الله عمايد إذا تغيرو قبر آخري لا تبعت قالوا ترحم تربايجين ناي أتمر عدي كذا أنت هم عدي خلا هذه تقبر على تقول ده الذي كل يوم تمر عليهم زخدوا وقال زيادة كنت ناصنا زلوا ده عنده خنة زعاشة كنت دقزر لي كل نجار كجبر تواهيد تسامعينه تواهيد نخيط زيادة عدل زلوا تدقزر له سلسلة خنة زيادة تدقزر له عيل له وين بالعاني مايك فري الله ولا تاني هذا هو الله هذا عادش نبغى يا حدنا عزيز Thank you. جرو يدرس باغوني سلستهم بحسبته. Okay, يا أنا لا حشي أنا كأشياء أنكو على حمد صح؟ أنا يا كان سلسلة حمد أجندة حس كان صح هذا الحسنا في سمرة من قصص دبلي. إذا سمرة من قصص دبلي سنة أبنت كان بعلي ناس مستيكا هم بعل قلنا دورو خبختكم زوج يوم كفتي نايتكم ودب زبها لازم انقصاص دميرهم مازالو شفتا ود شفتا زبلسي او خلوت مساكم كله وديم جميرهم ولا كاباهم بخمس كنتات يوم تفليهم نزس كما يتريو نخدل صلينا بزياده بقول عنه تقندت اقام كوينا زلو اساتهم يمابزي قال سدم بتقاوم مالت قدم مساخاتكم يرم كاوم سوق صفا بروح مصاي زبل منقصاص غيرهم ولا كوتا تم اغازين زبلو دركا خبخاتكم وصيوم يمس كل زيتات زغبر زلو حدث اتودب انتي سلازخونه اب كم زيتات تاشمتات منقصاصات يعني بخما يتري وسخاتكم تم ابالات ودبتي بحالموني ما يكري ابزا احمل سلك تحت نسبك هاجر يلا هذا هاجر سان حد هاجر سوسان حادث هذه سباقوني حزابة اوكي يغني لنا هاجري تي ملسي سميعيه صبق ملسي خايبكا مالتي اتليست نتزحاتتكو انا مالت خمتي عنتو زحاتتكو قرب اسعب مستحسي إذن بهراو من قصاصاتي ناي كناما لنا ناي ساهول لنا ناي عفار كالنا كافتنا على كل شيء زقرمني سلمنتا ايو ناي تقرين بهراو من قصاص زي اللي زي اتحنتيا من تسحب الكخت مهرنا اتخالئيتقا من قص إثيوبيا بفلاي وياني نناصرنا حزب إرترا استقبل منغستي إلى نبلو أبز حلف عامتات لكن ني ناصرنا حزب إرترا زناقس بوليستات خمس حانصصو زناقس زعباتات خمس تزاربو خا نسمع نابنتا باي صحاي انتايلو نحنا نناصرنا حزب إرترا داغمر إيتو خنغبرلنا هايلو أباي صحاي خا طو والقصوا يكونن تكاليو كاب وابت وياني حدا تكالي مالتي سلمنتايو أباي صحاي نيناصرنا حزب إرترا داغمر إيتو خنغبرلنا خبل كلسي اتي وياني نيناصرنا حزب إرترا
ዝኣመነሉ ኣቀዲሙስ ዳግመ ርእይቶ ይገብረሉ ኣሎ ድዩ እዚአን ተንክልተ ሕብቶ የቀኒየለ ይወዲ ኣለኹ حراي سلام حدنتنا دقينا قعدت رقمنا أبزا أعرف هذا الخطو هو يوناس أبالنا إنيرو أبزي زوبا أوروبا بيا زوبا ناكفلو دبا خوينون هبتما مرحنا نيرو ماليتي نحنا أبتدي زي وصورة سقمتين إحنا خمس مرات مرقصينا انتهايو كل جزء قاسنا قاس ولدتاتي متى أبوتاتنا بحاجاتنا نجاتنا زورو كمنا زنجنايك قاسي هجروا منت شارشنا يا دين كيفا نعاقبنا نقيد إرتراها حانت الأولى تهاجرة ناس إرتراها أركيبوا ونامي حج قودي لزلو أتهاجر أقعد يزلو هواف نقدر تايو حرنت نعمل حبرسك إرترا حانتي الأولويتن قواميتن هاجر بحقة محاضر هاجرن حبرتسبن كهلو الناس بال مرقص لنا ماجي زيادة قالسنا ماجي إيش خانتنا اللي بالحنا إرتراونتن زين تقلت كنوبري أمي زبل مرقصها ويش أروح لنا ماجي زيا ذا سمرنا الله ينا ماجي حجي زم زبلنا يوم حانت قد زيا ناصنتي مسلي حرنتي زبل الله دلا كان اختزارب مالتي نهال ناقصتك نعها تنكتب لهم خا حقي دقاقيخا مسل سبت جهه سالخا خا زبل زربخا يمصيكو فرحخا مالتي الذي زم سبات بتي قوامنا بتحقنا مسرت يفقدلو مني كم عينت اب حبرسب وي اب رزين تاريخ اتيخا كم عينت مقامياتات كتارم قبل ነገር አይነበረን በአናዊን በመትከል በጋዜጣው መግለጽ ጽና አይና ብረዲያና ለተወሰደው ጉዳይ በመትከል ኮኒና አይና አንጻር حلف ገድልና حلف ቃልስና መስሁሉ ጉለታቱ አውንቶን አሉቶን ታሪክና እዩ ተኻይደ ቃልስኻ ፍትሓዊዩ من تفتحي تخايلو من تفتحي خا واقع تخفيلو إن نبل نحنا بمتكلنا خبره نعون قبراون مخان نعون محاسن كا حجينك قالت لنا مالتي قالسنا ونعيو أعوذنا دلعي ماجي نحنا متكلنا أنت أي نحنا في نوصلكمتي إذا سرعات هذي وصل لنا تحساسبون أنصار التحساسون هاي سرعات هذي أبسط أنزلوا بجله أنصارين نسنا تحساسبون كقبر الله ኤርትራውነትን በሐርነታው ተሐሳስባ በዲሞክራሲያው ተሐሳስባ ከነጸለው ሀገር ከነጸለው ህብረተሰብ እዚ ኤርትራ ኻና ከታታ ዝብል መትከለ መርገጽን ዘለና ማለት እዩ ሕጂ እዞም ሰባት ያቶም ዘወሰነው ስጉምቲ ብመትከል ኮኒና ኢና ጥራሁን ዘይኮነ ቀዳማይ መድረክ ተማ ሓላፍነት ነበሩ ካብ ሓላፍነት ተማሪና እዮም ኣብ መጨረሻ ከዓ ንሱ ስለ ዝኾነ መርገጽዮም ከዓ ናይ መትከል ፍልሊ ስለ ዝገበርና كابتي قالسنا وي كابتي بوليتيكاو مرغصينا خا اوصينا يمنا مايت جي اوالاسنا يمنيرو كلهم كا ايكونو جينا ابنت ابلا نايزا بروح مصاري غاليو سايتي زلو يوناسي قنيالنا بعل محاري بعل ودبات كله زبالو كن اوالاسنا ينورون افسي بي كيم نيرو حاروت جين አለው ሰዓቲ እንታይ ግን ኣብዚ ዘሎ ጉዳይ ኣባል ስምረት ዝብል ዘረባታት ኣሎ ኣብያ ሓንቲ ክትርደልና ይዘለክ ወይ ክትርሉ ኣለኩም እዚ ውዳቤ መጀመርታ ሰቂሉ እዩ ተኣኻኺቡ መጀመርታ ከም ዘለዎ እቲ ናይ መንእሰይ ውድብ ኣወራድባ ከም ዘለዎ ተኣኻኺቡ ብገፈጥ መፈጡ እዩ ናብቲ ስምረት ዝብል ጉዳይ ኣትዩ ማለት እዩ ድሓር ግን ሕጊ መፅኡ መቋፃፀሪ መፅኡ ንጹር ዝኾነ ፖለቲካዊ مرقصي بوليتيكال استراتيجي مسمطغين دحراي ناوص مصيام ماجي كابتي غداي مزلو اتم اتحساسوا زي قبلو زي رعمو سبات ناوص مصيام ماجي حجيهم اب ميدياتات مصيام على السوشيال ميديا
ብዙሕ ነገር ሕማቕ ዘረባታት ክድርቢ ጀሚሮም ህዝቢ ዘይቅበሎ ማለት እዩ ሕጂ መን ይባል ኣባላት ስምረት እዮም ወላ ተቕድሙ ነበረስ ኣባል ስምረት እዩ ዝብለካ ቅድሚቲ ቀዳማይ ጉባኤ 2004 ነበረ 14 ነበረሲ ቅድሙ ዝነበረ እቲ ናይ መንእሰይ ውዳበስ ኣብቲ ድሕርቲ ጉባኤ ስምረት ኮይኑ ኣብ ጉባኤ ኣውይ ስምረት ምዃኑ ኣፍሊጡ ወፂኡ ወላ ተቕድሙ ነበረ ኣባል ስምረት ኢሉ ኸይድ ሕጂ እንታይ ኮይኑ ነቲ ምንቅስቓስ ሽሙ እንዳደወኖ ዜናት ሽሙ እንዳሃቦ ኣብ ዘይድሊ ነገራት እንዳኸደን ቆርቡና ሰካፍ እንዳኾነ ከም ዝመፅእ መስሕቶ ነገራት ኣይኮነን ማለት እዩ እንታይ እዩ ዜርና እንተኢልና ተኮይና ኣብዛሕኡ ብጀካዝም ገለገለ ውሕዳት ገዲፍካ ትዝበዝሐ ግን ከም ትብላ ዘለና ብሸውሸራ ዝኸይድ ነገር እዩ ኣሎ እዚ ማሲ ሕፅረት ንቕሓት ዝበሃል ነገር ኣሎ እቲ ርድኢት ኣክንዲ ሓሳብ ማእከልካ ዝኸውን ሰባት ማእከል ትገብር ማለት እዩ ንሰባት ማእከል ዝገበረ ኣገባብ ኣካይዳታት ሕጂ ንሰባት ማእከል ጌርካ ንሕቲ ኸይድ ኮንካ ንሰባት ብፀልእ ተተሃራርም ፖለቲካ ዝመስል ጣን ጌርካ ናብ ውልቂ ምርጋሕ ተኣቱ ወይ ከዓ ንውልቀ ሰባት ማእከል ጌርካ ከዓ ሰዓብ ትኸውን ማለት እዩ ንኣብነት ኢድሪስ ባጎና ዓርከ ተኮይኑ ወይ ድማ ኣነ ዘመነ ስጋ ንላት እንተኮይናሲ ንሱ ሕማቕ ተሰሚዓቶ ሰብ ማእከል ንሕገረ ኣነ ተሓሳስባይ ኣኪን ስነ ሓሳብ ማእከል ዝገብር ናይ ስጋ ማእከል ገይረ ይኸይድ ማለት እዩ ወይ ተዕርክነት ወይ ታ ገለ ነገር ተራኽበና ኩርናዕ ባእተላቃቅና ምስ ቀደፍ ከሎ ወይ መርገፂኡ ክፈሉ ከሎ ምስ ኸይድ ኩሩ ከሎስ ብዙ ኩረኣነ ማለት እዩ ከምዚ ውፅገም ኣሎ እዚ ከዓ እንታይ እዩ ሕፅረት ንቕሓት እዩ ምክንያቱ ኣብ ቃልሲ ሽግራት ዘጋጥሙ ክልኦም ኣብ ቃልሲ ፀገማት ኣሎ ብድሆታት ኣሎ እቶም ኣብ ቃልሲ ዘጋጥሙ ብድሆታት ኣብቲ ዕላማ ጠጠልካ ክንክትፈትሖም ትፍትን ከምዚ ዝበልናዮ ስነ ሓሳብ ማእከል ጌርካ ክንትቃለስ እናዚ ንብሎ ዘለና ፀግዒ ዘዛዘወ መርገፅ ወሲድካ ምኹራ ይመፅእ ማለት እዩ ካልእ ንሕና ደቶም ኩሎም በብእዋኑ በተሓሳስባ ወይ ብመርገፂ ምሳና ፍልሊ ዝገበሩ ካብቲ ቃልሲ ወይ ካብቲ ኣባልነት ኣሊና ኢና ካቶም እውን ተኣልዮም እዮም ባዕላቶም ንሕና ከዓ ነቲ ተሓሳስቦም ስለ ምስ ተቃወምና ከዓ ኣንፃርና ብመትከል ደው ስለ ዝበሉ ካብኡ ንሕና ኣብታ መትከልና ፀኒዕን ቃልስና ቃልሲ ወለደታት እዩ يحمق تطبق تاريخنا او وشت ህዝቢ ኤርትራን ዘምፅኦ ፅቡቅን ሕማቅን ኩሉ ናትና ኢና ሰኪና ንኸይድ ነቲ ፅቡቅ ንኽብሮ ነቲ ሕማቅ ካብኡ ዝሓሸ ክንሰርሕና ከዓ ንሓስብ ንመሃረሉ ማለት መምሃር ንጥቀመሉ ማለት ለዚ ካብኦም ናብ ኣጋዝያን ከይዶም ካብኡ ናብ ብሩህ መፃኢ ኢሎም ተሰሊፎም ኣለው ናብ ካልእ ከይዶም ኣለው እዚ ሓድሽ ነገር ኣይኮነን ጉዳይ ቀንዲ ከባና መደሚኦም ዛዝለክ ዘለኹ ጉዳይ ተመርገፂና ንሕና ቃልሲ ወለደታት እዩ እዚኣ ጥራሕትና ነገር ሕማቅን ፅቡቁን ሰውራና ዝገበሮ ወይ ድማ ኣብዚ ቃልሲ ህዝቢ ኤርትራ ቃልሲ ወለደታት እተኻየደ ክብለጠቕ ኩሉ ታሪክና ኢልና ንቕበሎ ንዓኻነት ዘይተመለእ ክንምልእ ኢና ንቃልሰልና ኢና ከዓ ስለንኸይድ ነዚ ኣይቅበልናን እዩ ነዚ ኣይተቐበልና ከዓ ኩሎም ኮርዮም ካባና ወፂኦም ኣሎ ወይ ድማ ናይ ተሓሳስባ ፍልሊ ገይሮም ካባና ወፂኦም ኣሎ ፅቡቅ ዘገበረልኩም ኢና ንሕና ፈኒናዮ ማለት እዩ ካልእ ኣብዛ ናይ እንደርሲ ዓስኪ እንታይ ካልእ أبانا إدريس بهراوي تجرينسي يلو نازا بهراو وداوي تبل قداي متعين قبرينا إدريس يلون بهراو وداوي خم عينات حسابات يلون سلام تعالوا له I don't know نداك ولا عجودي عليه خبر دا أوروب تتسجمنا انت اقول لك فتينا بس لك هاجر يحوي زي ردعك هيكون انا انت زلخو
ብዙሓት ብንቅስቃሳት ኣለዋ ናይ ኩናማ ኣሎ ናይ ዓፋር ኣሎ ናይ ሳሆ ኣሎ ናይ ብሌን ኣሎ ካብቲ ንዓይ ኩሉ ሻዕ ዝሕስበኒ ስለምንታይ ናይ ትግርኛ ብሄራዊ ምንቅስቃስ ኣይተመስረተን ወይ ናይ ብሄረ ትግሬ ኣይተመስረተን ኣይኮነን ንዓይ ዝሕስበኒ ዘሎ ስለምንታይ እንዘን ክልተ ብሄራት እዚኣተን ናብኡ ገፀን ክኸዳ ዘይፈተና ኢቲ ናተይ ሕቶ እምበር ዘይምግባረን ይኸሰን ኣይኮንኩን ዘለኹ ኣነ ተረደካ ተኣምን እንተሊኻ እዚአን ክልተ ዓበይቲ ብሄራት ኣብ ኤርትራ እየን ከም ትፈልጦ ብሄራዊ ምንቅስቃስ ከዓ የብለንን ሕጂ ስለምንታይ እየን ብሄራዊ ምንቅስቃሳት ክገብራ ዘይፈተና እንታይ ኣይተኣምር ንምባል ኣነ ክሓተካ ዝፍትን ዘለኹ እምበር ክገብራ ነይርወን ኣለዎ ክገብራ ነይርወንሲ ኣይኮንኩን ዝብል ዘለኹ ኣነ ዘይምግባራ ነነ ይሕጉሰኒ እዩ ግን ነቲ ኣምር ምስቲ ካልእ ብሄራዊ ምንቅስቃስ ሓዋዊስካ ክትገልፀልና ክትምህረና ስለ ዝደለኹ እየ የቐኒየለይ ያ እንዘካ እንታይ ክል ደልዮ መስለካ ያ ከምኡ ሳዕጂ ኣይ ረኣኹን ናይ ረኣና ናይ ገጠመና ስለምንታይ እዩ ናይ ከምኡ ዓይነት ዘይኣተዋ ንዝብል ሕቶ ኣብቲ ባግራውንድ ኣቲኻ ክትሪኦ ዘለካ ማለት እቲ ኣተሓሳስባታት ኣብቲ ናይቲ ብሄራት ርድኢታት ካብቲ ተመክሮ ከዓ ክኸውን ንኽእል እዩ እቲ ተመክሮ ሪአን መዚነን ንዕኡ ኣይርብሐን ምዃነ ኣሚነን ክኾና ይኽእላ እየን ዝብል ኣነ እዩ ዘለኒ እዚኣተን ስለምንታይ ና ከምኡ ኣትየን ስለምንታይ ብሄራዊ ውዳቤ ገይረን ዝብል ጉዳይ ኣነ ስለምንታይ ከምኡ ገይረን ዝያዳ ሳትን ዝፈልጦ እቲ ውሽጣዊ ውዳቤ እቲ መርገፂ እየን ኣብቲ ፈተናትኻ ግን ጠቒሞ ዶ ኣስሪሕዎ ዶ ከሳፋሓ ከዓብያ ኣኽኢልዎ ዶ ንዝብል ጉዳይ ትርኢና ትኾናሲ ወላ ሓንቲ ይጠቕመን ሕጂ ካብዚ ዝነቅል ነገር ክኸውን ንኽእል እዩ ምክንያቱ ተነፅሎ ፈጥረልካ እዩ እንድሕር ብሄራዊ ውዳበ ኮንካ ካብተን ካልእ ብሄራት ካብቲ ካልእ እምሮ ካብቲ ካልእ ሕብረተሰብ ትንፀል ኣለካ በተሓሳስባ ካብ እምሮ እንተነፅልካ ከዓ ወላ ባይታ እውን ባይታኻ ይፀልብ ሕጂ ኣነ እዚኣ እንዳረኣኹ ከለኹ ሲ ነታ ብሄራዊ ውዳበ ካኣቶ ኣይክልኒ ስለምንታይ እንድሕር ኢልካ ንኾንካ ኣይትዕውተን እያ ባይታ ተስራሐኒ እያ ካብ እምሮን ኣተሓሳስባን ናይቲ ተቐባልና ናይቲ ሕብረተሰብ ካብቲ ሰፊሕ ሕብረተሰብ ሲ ይርሕቀ ዘለኹ ወይ ድማ ይንፀል እየ ዘለኹ ይንፀል ክንፅለኒ ምዃኑ ፈሊጠ ኣነ ነዛ ውዳቤ እዚኣ ካኣትዋ ኣይክልኒ ሕጂ ንኣብነት ቀዳማይ ኣብቲ ተቃውሞ ኣብ ስደት ተጀመረ ሲ ናይ ኩናማ እዩ እንድሕር ኢና ኮይና ብሄረ ኩናማ ከም ሓቂ ብሄራዊ ውዳቤ ዝፈጠረስ ወላ ሓንቲ ክሳይ ተቐባልነታ ይነበሮን ኣብቲ ብሄሩ ኣብ ብሄር ኸመን ኣብ ገሊገለ ኸመን ተቐባልነታ ይነበሮ እቲ ብሄር ከም ብሄር ትሪኦ ከለኻ ማለት እዩ ወፃ ኣለዎ እንድዩ ከም ኩሉ ሕብረተሰብ ግን ተነፅሎ ኣጋጢሞ ዶ ተልካ ተነፅሎ ኣጋጢሞ እዩ ኣነ ክሪኦ ከለኹ ማለት ኣብቲ ዓዱ ከለኹ ክሪኦ ከለኹ ማዕተ ተነፅሎታት ነይርዎ እዩ ቡድን ምዃኑ ውፅዕ ምዃኑ እንዳተፈለጥካ ከለኻ ግን እቲ ብሄራዊ ውዳበ ምዃኑ ብዙሕ ብዛዕባኡ ዝግደስ ኣብ ምዕቋቡ ኣብ ምሕብሓቡ ክሕይል ከም ዘለዎ ናይ ምግባር ዝነበረ ጉዳይ ግን ክንእትያ ይነበራ ካልእ ንባዕሉ ንርአዮ ወላ ትሕልፍ ቃልሲ እንድሕር ኢና ኮይና ብብሄርን ብሃይማኖትን ዝህረሙ ውድባት ነይሮም እዮም ናዮም ኣብቲ ገዳይ እንድሕር ኢና ኮይና ኣብቲ ሕብረተሰብ እንታይ ፈጢሩ ተነፅሎ ፈጢሩ እዩ ንፃሌ ስለ ዝፈጠረ በቃ ክላስ ኣብ ስደት ተዓኽሊሎም ኣብ ዘለዎ ጠጠው ኢሎም ማለት እዩ ክስጉም ይካሉ ኣይዓብይን እዮም ምክንያቱ ኣብቲ ተሓሳስባ ኣብ እምሮ ናይቲ ሕብረተሰብ እንድሕር ወዲቃ እንተነፂልካ ኣብቲ ባይታ ክሰርሕ ኣይትኽእልና ምክንያቱ ባይታ ማለት የእምሮ ናይቲ ሕብረተሰብ እዩ እቲ መሬት ኣይኮነ ዘቃልሰካ እቲ መሬት ህዝቢ ዝንቀሳቀስ ኣሎ ኣብ እምሮ ናይቲ ሕብረተሰብ ናይቲ ሃገራዊ ኣብ መላእቲ ሕብረተሰብ እንድሒ ተቐባልነት ዘይብሉ ኮይኑ ኣወዳድባኻ ከም መሰሩ ኣብ ባይታ ናይቲ ሃገር ወሪድካ ክትቃለስ ኣይትኽእልን ኢኻ
ምቅላስ ማለት ንህዝቢ ከተቃለስ ኣለካ ንህዝቢ ዝቃለስ ከም ዘለካ እዚ ኢሚንካዮ እቲ ሕብረተሰብ ክቕበለካ ኣይክእልን እቲ ሕብረተሰብ ክሓቑፈካ ኣይክእልን ክሓቑፈካ ተኮይኑ ኣካይድና ኣተሓሳስባኻን ሃገራዊ ህዝባዊ ኣወዳድባን ኣተሓሳስባን ከም ዘለካ ከተሪኦ ትክእል ኣለካ እቲ ሕብረተሰብ ከተእምኖ ትክእል ኣለካ ስለዚ ኣብ የእምሮ ናይቲ ሕብረተሰብ ተቐባልነት ክትረክብ ከለካ ጥራ ክትዕወት ምዃንካን ወይ ድማ ክትዓብል ምዃንካ መቃለሲ ባይታ ከም ዘለካ ኣሚንካ ትኸይድ ማለት ሕጂ ኣነ እዚ እንዳረኣኹ ከለኹ ብሄራዊ ውዳቤ ወይ ኣውራጃዊ ውዳቤ ክገብር ኣይተባዕን ምክንያቱ ተፈቲኑ ዝፈሸለ ነገር እንዳረኣኹ ከለኹ ዳግማይ ካብኣቶ ክኸስርለ ናብኡ ክኣቱ ይክእልኒ ሕጂ ኣነ በከምዚ ገልፆ ይፍትን ሶሪ በክትዕግበካ ትኽእል እያ እናው ካብዚ ዝብገስ እዩ ዝብል ኣነ ራዳ እዩ ዘለኒ ሳቶም ካብቲ ዋንቲ ምናልባት ክንፍትኖ ወይ ከምኡ የዋፃና ኢሎም ሓሲቦም ክኾኑ ይኽእሉ እዮም የዋፂና ባይታ ክንሪኦ ተኮይንና ግን ዝንሪኦ ዘለና እቲ ህላዌ ኣብቲ ህልውና ካብኡ ኢኻ ትመዝኖ ምክንያቱ ኣብቲ ሕብረተሰብ ክሳብ ክንደይ ተቐባልነት ኣለካ ኣብቲ ሕብረተሰብ ኣለካ ደ የለኻን ኣብኡ ትልክዖ ምክንያቱ ክትህሉ ተኾንካ ኣብቲ ብሄርካ ጥራሕኻ ትህሉ ክትህሉ ተኾንካ ኣብቲ ከባቢኻ ጥራሕኻ ትህሉ ትኽእል ንሱ ከማን ኣብቲ ዙርኡ እቲ ሕብረተሰብ ዝነብር ስለ ዘሎ እንዳተሰከፈ እዩ ትህላወ ምሳኻ ክህልዎ ዝኽእል እዚ ብሄርካ ወይ እቲ ከባቢኻ ክቕበልካ ተኾነ ናይ ተፈላለዩ ኣከባቢኡ ዘሎ ናይቲ ሕብረተሰብ ፅልዋን ስምዒታትን እንዳፈርሀ እንዳተሰከፈን ናይ ውላድ ነገር ወይ ድማ ናይ ስጋ ነገር ክገብሮ ክእል እዩ እምበር መሊኡ እውን ልቢ ሂቡ ከም ትድለ ልቢ ወዲቑ ምስኻ ክቃለስ ዘሎ ተኽእሎ ኣዝዩ ፀቢብ እዩ ስለዚ እቲ ዝሓሸ ነገራት መስርሕ ካልእ ሕብረተሰብ ተመላላእ ኮንካ ክትከይድ ከለካ እቲ ዝበለፀ እዩ እቲ ዝያዳ ክዕቤካ እውን ንኽእል እዩ ዝብል እሙንተ እዩ ዘለኒ ስለዚ ትሕቶ ከዓ ናይ ሓባር ሕቶ ምክንያቱ ኣብ ሓደ ፍትሓዊ ሃገር ንሒ ኣብ ሓደ ሕጋዊት ሃገር ንሒ ንዛረብ ንፍትን ኮይና ዋላ ሓደ ሰብ እውን ብኸይ ክሓድር የብሉን እዩ ኣብቲ ሕጊ ንሕመፂና ማለት እዩ እቲ ሕጊ እንዳባማ እውን ቅድሚ ሕጂ ከምኡ ነይሩ ሓደ ሰብ ኣይኮነ ሰብ እንስሳ እውን ተበዲሉ ክሓድር የብሉን ዝብል ሕጊ እንዳባ እዩ ነይርና ማለት እዩ ስለዚ ኣይኮነ ክንዲ ብሄር ዝኣክል ክንዲ ሃይማኖት ዝኣክል ክንዲ ካልእ ወይ ስድራዊ ዝኣክል ዋላ ውልቀ ሰብ እውን ጉዳይ ብሕጊ ክርአ ብሕጋዊ ርትዓዊ ፍትሓዊ ዝኾነ ፍርዲ ክረክብ እዩ እቲ ኣተሓሳስባ ዋ ትፅንሐ እውን እያታዊ ናይ ሃገርና ናይ ኩሉ ሕብረተሰብ ፀንሐ ርትዓዊ ዝኾነ ሕጊ ነይርና ንሱ ስለ ዝዓነወ ሕጂ ናብዚ ወዲቕና ሕጂ ግን ከምኡ ስለ ዘጋጠመ ናብዚ ከምዚ ነገር ኣቲኻ ከተምፀ ትኽእል ለውጢ የለን ኣይትዕወትን ኢኻ ጥራሕ ክስጉማ ይትኽእል ኢኻ ተዓቢ ትኽእል ኢኻ ጨረሽካ ምክንያቱ ኣብቲ እምሮ ናይቲ ሕብረተሰብ ክትቅመጥ ኣለካ እቲ ሕብረተሰብ ክትቀበሎ ኣለዎ ተቃልሲ በቃ ምክንያቱ መንቀሳቀስን ባይታኻ ኣብ እምሮ ናይቲ ሕብረተሰብ እዩ ኣብ ልቢ ናይቲ ሃገራዊ ሕብረተሰብ እቲ ቀንዲ መቃለስን መጋደልን ባይታኻ اوكي صبو دندن نرى على خمس هو والله حبيبي اوكي دندن حطها اقرب سوري هاجر سوري ابي انت حاجه نيرو مرغص ناي ويانه وينا ايه ودك ناي على باي صحاي زوصو مغلص ايتا زبل ساليرو انصارنا صنتي ኤርትራ مرغص ዝመስል ከም ዓይነት ውሳኔታት ዝሓዙ መስሉ ከመይ ርዲት ካሳ ከመይ ኣብ ልፅቃ ዝብል ጉዳዩ ኣነ ክሕስወልካ ይክእልኒ ብዝያዳ ነታ ጉዳይ ብዕምቆት ክሳይ በልኳን ግን ሓደ ከምኡ ኣለዎም ዝብል ከምኡ ክሳይ ገብሩ እዮም ዝብል ተሓስባ የብለይን ግን ዋላ ኢሎም ክልውጥዎ ዝኽእል ነገራት ዝብል ሓንቲ ነገር የለን ምክንያቱ ከምዚ ናይ በዓል መናኻ ትብሎ ክልል ትግራይ ፕሬዝደንት ነበረ ገብረ ኣስራት ኣብ ዓረና ዘሎ ሕጂ ዓረና ናፅነት ኤርትራ ኣግምት ከኣት ኣለዎ ዳግማ ክትምለስ ኣለዋ ናብ ሃገር ትርከብ ኣለዎ ተዘጋጊና ኢና
ዝብል ጣዕታታት ዘረባታት ኣለዎ هون كلني خوني خيلي زبلات حساس بان كيلوم يبل له احنا هاي كون نحن له يقال الذي التفاعل اونات ناي تفاعل تحساس باتات كمص خيليو لازم متى سلازي حسب ግን كون خوني زبل مرغص يبلان اك ጉዳይ ሀገራውነት ka ዋጋ አዳጋ ዝበሃል ጉዳይ ka የለን ኤርትራ ኮይና ኤርትራን ህዝቢ ኤርትራን ሓደ ልዕላዊ ሃገርን ሕብረተሰብን ከምኡ ኮይኑ ከዓ ነዚ እንተለት ክነብር እዩ ኣብዚኣ ዋጋ ዕዳጋ ትበሃል ነገር የለን ማለት እዩ ስለዚ ከም መተሓሳስባ ኣብ ተፈላለዩ ኣብቲ መሪሕነት ናይ ህወሓት ዝነበሩ ሰባት ከምኡ ዓይነት በጭቕ ዝብላ ተሓሳስባታት ኣለዉ ኣብተን ካልኦት ከምኡ ዝኣምሰሉ ውድባት ዝነበሩ ከምኡ ትንዕ ዘረባታት ኣይሰኣንን ኣሎ ስለምንታይ ሓስቡ ተሓሳስቦም ኮይኑ ክሓስቡ ክእሉ እዮም ዋላ ሕጂ ንኣብነት ኣብ ሰዓት እዚ ረሳዕኳ ህግደት እንታገብር ጀሚሩ ኣሎ ኣብ መምሕዳራት ናይ ከባቢታት ነቶም ናይ ትሕቲኡ ዘለዉ ናይ ደሚቲን ገለን ከተኣታተዎም ፍትና ኣሎ ቀሲናውን ሰምዖምና በዓል ምንም ተኣሲሮም ዘለዎም በር ቀዳማይ ብዘግጃ ቤት ኣስመራ ኣኼባ ተገይሩ ነይሩ እዩ ካቶም ኣብኡ ክተሓባበሩን ኢዶም ከእትውን ኣብኡ ዕድል ክወሃቦም ከም ዘለዎም ሰኣቶም ኮይኖም ክሰርሑ ከም ዘለዎም ነቶም أما حضرت خوابيتات ዝበሃሉ ሓበሬታታት ምስተዋሃቦ በጊጾሞ ነታ ኣኼባ ዕጭለም ዲሞም ወፂኦም ተኣሲሮም ካልኦቶም ኣብቲ ኣኼባ ተሳተፉ ሰባት ማለት እዩ ዝርዝር በዓል መን እዮም ቀሲና እቲ ሓበሬታ ዝርዝር ኣስማቶም ዝበፅሐና ሓደ መዓልቲ ሒዘልኩም ክመፅእ ማለት እዩ ሕጂ ኣብ ተፈላለዩ መድረኻት ተፈላለዩ ራእያታት ተሓሳስባታት ናይ ጉጅለ ደረጃ ዲ ብውልቀ ሰብ ዲ ቀላቐል እዩ ንሕና ግን معرف انت انا حاسس ذلك تا ኤርትራ ዘይተቆርመ መንገድ ሽርማ ምዃና ሃገራዊ መርገፂና ምዃኑ ጥራሕና ክነስምረላ ዘለና ኣብ ግዜ ደኻምካ ተፈላለዩ ራእያታት ክመፁ ተፈላለዩ ተሓሳስባታት ክመፁ ከም ዝኽእሉ ክንኣምን ክንክእል ኣለና ለዚ ንዓና ግን ከሚ عبي سقات زي إلى نزاره والنجارات جن كتاب حجي يلان جن إحنا جن أمر جزيرة خمسة بس إيرترا حانت الإلاوي تهاجرة الإلاوي حبرة سبيو قداينا خا واقع رجعتو ندي حرزي من لسن خنا مرجس إذا لنا مايكي مايك فري